دحنا دوقنيكم فتوات خاتلتنا مدب ورقاوي قصات بي اس تي في حزي جميرلو نلوم عن تخا حدا فلي زبله مصحف حيزه مصي لهو ديب ورك زتبهلت صبغتي مصحف حصار بقليلو اتن بمصحفيا اذا مصحف زي عندنا دراسيا كال نيوبورت يبهال مالتيو ازي سبزي اب ماساتشوس ناي تكنولوجي انستيتوت مامهرن تمرمرنيو ازي سبزي خا افتو لمدو تمسريتو اب ناي تكنولوجي تكال ويكا كولج انستيتوت سلازي سرح بو تمسريتو نغنا ابز عالم زي افزي ديستراكتد ابز خونلو وان دق سبات قلوم ابز تغففلو غزيه دق سبات قلب الو ابز خونلو غزيات ويدما كفله زمن كميغرنا انا سرح كنسرحن ديب ورك انقص زلو سرح خمي كنسالط كنساخ ان خيليلو زصحفو مصحفي مالتي مخنياتو اذا علم زي احزي او هكوتلا بفلاي دما ابناي تكنولوجي ابناي ديجيتال عالم زبحال مالتيو دق سبات تخرتومي سلولو سلازي ابز سرحو سراحتي عوت زخانه سرح كمزغو ايكالون سلازي عالمنا ابز خفات خدلا زبلكعه تمرامرتن ساينتستن عالمنا حزي زيقنقوم زلو تمليسو مالتي نتزو مازو ناي تكنولوجي ناي ديجيتال عالمس تمليسوم كنقفو جميرو ملو مالتيو ازي እንደገና انت اي فوكسد كوينا نخن سرع ابز عالم زيا انتي كنغبرلنا مالتيو رولز فور فوكسد سكسس in distracted world ابزي زتربش زتبصبص عالم كميغرنا عمق زخانه سرح خنسرح نخيل زبل مالتيو ازي እንደገና زي مصحف زي እንደገና ابز حز غزي እንዳተነበሎ مالتيو لعل 1.5 ኮፒ ተሸይጦሎ مالتيو ስለዚህ ብዕንቆት مسرح ابز حز غزي ابز ናይ حز ዘሎ حدش ኢኮኖሚ بعمقت كنسرح نحركونا ويد معوت زوخنا سرح كنسرح نحركونا اب كلت نغرات كنتكر لنا اتا حد انت ايو كبرت السرح تكن لمامد علنا ماستر هارد ابيليتيز يزولوزي كبرت السرحتي زتوساسو سرحت نمسرح كنفتنا لنا مالتي اتقال اي እንደገና حيل بزلوم فلطت بزلوم تمكرو بزلوم سبات ويكا إليتس كنسرح لنا مالتي بز خلت زيهم نغرات انت زي سرحنا مالتي نتزلو نايلومي ناي ايكونومي كونتات ناي عالم كونتات كنقيرو اين خيلن مالتي سلازي بالحي زلوم نغرات بالحي زلوم مهزوتات ويدما زتوساسو مهزوتات زسرح اندحر كوينم مبزحتو بعميق اتحساسبا تمسريتكا زسرح يوم مالتي نابنت እንደገና بزي تويترن ايفونن كم ابنت يطقس مالتي ايزي اتوم እንደገና زوم تكلات زيهم እንደገና امنتاي تمسريتهم يسرحلو مالتي اب بعمقت مسرح بعمقت يسرحلو مالتي سلازوزي بعمقت مسرح مالت افت تدولي ነገር አትኩርካ مسرح مالتيو كمزي ناي امرنا اتحساسبا كمزي كونفرجينج لينس انو لمالتيو ناي صحي برهان اكيو ناب حدقه كمزم صلنا كله مالتي امرنا يمون كونفرجينج لينس انتزي كوينو ويدما ريس انتزي اكيو اتكيرنا خنسر حين خيلن مالتيو سلازي بعمقت مسرح انولو نغرات እንደገና እንታይ مالتيو فوكسينج تايتلي افتن دولو ነገር متكوار مالتيو اتكيركا مسرح مالتي እንደገና اتكيركا خسرح انتلقا እንደገና فيدباك زبالك علو ግብረ መልስ እንደገና ከተቀበለለካ በዘን ክልተ ዚአን مالتيو ግብረ መልስ እንታይ ማለት አፍቱ ፎከስድ ኮይን ካዘ ሰራህ ካየስ ግብረ መልስ ይከንታይ ይመስል ውጽይቱ ጌጋ እንድሕር ካብ ጌጋ ካምምሃር ማለትዩ ስለዚህ ብዕንቆት مسرح ማለት ኣብተው ሁበኻን ኣብ ክእለት ካን ተመስሪትካ ዝስራሕ ኮይኑ ጽፉፍ ውጽኢት ዘለዎ ስራሕ ንምስራሕ እንደገና ግዜ ክራባሕ ወይ ድማ ከባዛሕ እንተሎ ብልዑል ኣተኩሮት ይኸውን ፎርሙላኡ ማለትዩ time is spent times intensity of focus
ናይ ዕምቆት ናቲ ስራሕትኻን ጊዜን ይውስኖ ማለት እዩ ስለዚ እዚ ካብልና እንደገና ብዕምቆት ምስራሕ እንደገና ኣብዚ ሕዚ ጊዜ ብጣዕሚ ሬር እዩ ብጣዕሚ ሰዓት እዩ ዘሎ ኣብዚ ጊዜ ሕዚ ኣባና እውን ኣብዚ ሕዚ ዘለናሉ ጊዜ እውን ክንርዳእ ንኽእል ኢና ማለት እዩ ሰባት ብዕምቆት كسروا أي كألو نحنا ون أبنا برانا أب مويانا أب استفلاليو زرفتات زلنا سبات بعمق نخن سر أي كأننا مخنياتو إتي ديستراكتد زوقنا عالم يربشنا لو مالتي تناي ديجيتال عالم تناي نتورك عالم مالتي أزين كأكون عندنا رير يندحرلنا عندنا حدا سبات عندنا وفي يكون من خير سرعو أمتى كوميتد كون لهم كالتشرال كوميتد كمس لهم نايتي هزبي بحلا واللمدا ومتأسس عن ختم صندح كوينكا أفتي كاب أتوكرت كتركم زي بالكامل تيجي على أي نقطة أنت أي business as a proxy for productivity كم زي business مالت زي busy مخان مالتيو هو مخان ويد ما تصدف دف زلوا هيوت كاس كم تسرح غيركا محسابون حزي حدا جيجا اي مالتيو سب بيزي سلا زخونه سلا ابتاواخ او هوكت سلا زلو خمس سرح ندحر حاسو كينو ازي جيجا اي مالتيو حدا سبات لو خمس عينت بحر زلو مالتيو بقى سلا زدخومو سلا زالخو خمس سرحو كمز فري زلو غيروم زحاسو مالتي سلازي نحنا ديب ورك ويد ما عنقو زلو سرح نسرح ندير كوينا كاب تكنولوجي نكزو خون بتلي كافتنا ايدنا موبايل سمارت فون كنرحق لنا مالتي كنحاسب كنصحف كنمرامر ديزاين كنقبر اندحريلنا نحنا خافتي ديستراكشن نايت محبراوي ميدياتاتن كالوتن ناس اخن كون لنا مالت بعمقوت مسرح عندنا انت اي ترجم له كل غزي مالتي سلازي بعمقوت مسرح عندنا بسلسته مجدي كنصرحو نقل مالتي اتحد انت اي سنمتناوي ويدما نيرولوجيكال ارغيومنت زبحال مالتيو ناي حدا ناي بعمقات مسرح بناي سنه عمرخه بناي سنه متناوي اتحساسبنا بناي متني اورينتيشن ناوي كا اكايدا وي كا سرعت خنصرح نخيل مالتي حانتو زي بكانسر زتا تحازت حانتي تمرامريت كاب كانسر مسوصت كافت حمام مالتيو انتاي تولوبزي من مخانكا انتاي كم تحسبن انتاي كم زي سمعكان انتاي كم تفكرن كل جزء ازي ابتي اتوكرتك زي تمسرت ايو نسخا دا تحساسو خوصيتي قا مالتيو نسخاس ابتي التحاسو اتو خونس اتوساني اتتكرو يلا تحسب مالتي نسا وانت بكانسر تتحيزانا علوت جن نسا ابطعنا اب هيوتا ايات تكرني نمبر افت حمام يكونن مالتيو سلازي زيت ناي سنه متناوي انولو زي مالتيو نسخا اب امرخا افت ناي سنه متناون ناي مينتالي كونيكشن كان دحر اتكيركا كتدحنن كتعوتن كمتخيل مالتيو اذا እንደገና ዓለም እንደገና አብ አተኩረት ዝተመስረተት ያ ማለትዩ አብ ዓለምና ዘሎ አራያ ማለትዩ ወይ ድማ አትኩረት ብዝገበርናሉ ይዝ መስረት ማለትዩ ብዘትኮርናሉ እዩ ንዓና ዝሳኽዕልና ማለትና ፎከሲንግ ወይ ከዓ ትኩረት ወሳኒ እዩ ይብለና ዝ መጽሐፍ ዲፕ ወርክ ማለትዩ ስለዚ ሓደ አወንታው ነገር ክንሰርሕ እንድሕር ኮይናውን መጀመሪያ አለታው ነገር እንድሕር አጋጢሙና ኮይኑ በቲ አለታዊ ተመስርትና እንደገና ንሕና ካፍቲ አለታዊ ተማሂርና ናፍቲ አወንታዊ መገድኽን አቱ ንኽእል ማለትዩ ጋልሃ روزين تأياتبل إذا علم إزياء أمنتاي تتكر إذا قدسا أمنتاي إخات تتكر إذا قدسا حماق نحرور أتوكيركا حماق كتركبها أفت صبوق اندهر أتوكيركا صبوق ترك مالتي أمر أو علم دغنا زمين تاع الورد النولا دغنا قبو جيزين سعرن أبزهاب كالي إذا مسرت مالتي إزي اتوساني مالتيو إزي اتوانا نايت مصحف ملእخت مالتي أمرنا عندنا كل جزء أمرنا وكل جزء بذهبنا قصر بزدامصنا يقصري عالم هفتامن غدول خم زي بلانينا انردع مالتيو اندحر اترغاغمانا مالتيو هفتامن اخل هفتي خم زلوان أمرخاون بطي نا أمرخا بقى تطقيم كان دغنا عالم كتغير كم تخيل نغنا ازي نايت مصحف هذا ملእخت مالتي بزي مخنياتيو سرح زي بولسب ناي امرو
ስራሕ ዘይብሉ ሰብ ኣእምሮ ናይ ሰይጣን ቤት ዕዮ ወይ ከዓ ወርክሾፕ ይዝበሃል ማለት እዩ እንድሕር ንስኻ ካብ ስራሕ ናፃ ኮይንካ ካብ ዕምቆት ምሕሳብ ምስራሕ ናፃ እንድሕር ኮይንካ እቲ ኣእምሮኻ እንታይ ይኾን ማለት እዩ ናይ ሰይጣን ቤት ዕዮ ወይ ድማ ወርክሾፕ ይኾን ማለት እዩ ስለዚ እዚ እቲ መትናዊ ማለት እዩ ጋላ እንታይ ትብለና ኣብዚ እንደገና ተጠንቂቐ ዕላማታተይ ይመርፅ ሙሉእ ኣተኩረተይ ድማ እህብ ብሓፂሩ ኣተኩረት ዘለዎ ህይወት ክነብር ምክንያቱ ድማ እቲ ዝበለፀ ንሱ እዩ እያ ትብለው እዚ ማለት እዩ እዚ እቲ ሓደ ስነ መትናዊ ኣተኩረት ወይ ከዓ ዲፕ ወርክ ማለት እዩ እቲ ካልኣይ እንደገና ስነ ልቦናዊ እዩ ብዕምቆት ክንሰርሕ እንድሕር ኮይና ስነ ልቦናና እንታይ ክኾን ኣለዎ ማለት እዩ ብፅቡቅ ውፅኢታዊ ዝኾነ ስራሕ ንምስራሕ ማለት እዩ ስለዚ ኣካልናን ኣእምሮና ነውዚ ተለጢጦም ኣብ ዝሰርሕሉ ተለጢጦም እንትትብል እንተለና እንታይ ማለት እዩ ደስ ኢልዎም ሜንታሊ ፊዚካሊ ኩሉ ነገር እዚ ተዋዲዱ ተለጢጡ ክሰርሕ እንተለው እዚ እቲ ስነ ልቦናዊ ንቕሓትና ይውስኽ እሞ ብዕምቆት ንሰርሕ ማለት እዩ እዚ እንደገና እቲ ወሳኒ ስራሕ ንክንሰርሕ ይግዘና ማለት እዩ ናፃ ግዜ ወይ ድማ ፍሪ ታይም እንብሎ እውን ኣለዎ እዚ ፍሪ ታይም እንደገና እዚ ሓደገኛ እዩ ምክንያቱ ፍሪ ታይም ብዙሕ ግዜ ናፃ ግዜ እንድሕር ኣብ ዝበፅሐካ ግዜ ተሰብሲበ ኣእምሮኻ ሰብሲብካ ናብ ስራሕ ንኽትምለስ ይከብደካ ማለት እዩ ቅጥዒ ዘይብልካ ትኸውን ማለት ቅጥዒ ዘለዎ ስራሕ እውን ኣይትሰርሕን ማለት እዩ ስለዚ ስነ ልቦናዊ ዲፕ ወርክ ማለት እንታይ እዩ እቲ ስራሕ ፍሎው ንክህልዎ ምግባር ማለት እዩ ዋዕዚ ንክህልዎ ስነ ልቦናኻ ተዘጋጅዎ ማለት እዩ ካብዚ ነርካ ካብቲ ሓደ ናብቲ ሓደ ስቴፕ ብዝኸድካ ቁፅሪ ፍሎው ወይ ድማ ዋሕዙ እንድሕር ሃልዩ ፅቡቕ ስራሕ ትሰርሕ ኣለኻ ዓሚቕ ስራሕ ትሰርሕ ኣለኻ ማለት እዩ ኣብ ተመስጦ ኣሰላሲልካ ትሰርሕ ኣለኻ ማለት እዩ እቲ ሳልሳይ እንደገና እንታይ ፍልስፍናዊ ዕምቆት ምስራሕ ማለት እዩ ዕምቁም ብፍልስፍና ወይ ከዓ ፊሎዞፊካል ኣርጊመንት ዴብዝ ወርክ እንብሎ እንደገና እንታይ ማለት እዩ ብፍልስፍናዊ ኣተሓሳስባ እዩ እዚ ከዓ እንደገና እዚኦም እንታይ ብሉ ኢደ ጥበበኛታት ወይ ከዓ ክራፍትስ ሜን እንታይ ኢሎም የዛረቡ እዚ ኣብ ውሽጥና ዘሎ ክእለት ወይ ድማ ሆቢ እንብሎ ማለት እዩ ብሓደ ግዜ ዝፍጠር ኣይኮነን እኳ ደኣስ ኮስኩስና እንዕውዮ እዩ ኣብ ውሽጥኻ ኮስኩስካ እተዕውዮ እዩ ይብሉና እዞም ናይ ኢደ ጥበበኛታት ወይ ከዓ ክራፍት ሜን ማለት እዩ ስለዚ ኣብ ውሽጥኻ ብዚ ኮስኮስካዮ ቁፅሪ እቲ ናይ ቅድስና ኣብ ውሽጥኻ ዘሎ ሳክርድነስ እንብሎ ማለት እዩ እቲ ናይ ፈጠራዊ ስራሕቲ ተምፅኦ ማለት እዩ እዚ ንኣብነት ከም ቅዱስ ያሬድ ኣብዚ ከም ኣብነት ክንጠቅስ ንኽእል ማለት እዩ ምክንያቱ ኣብ ውሽጡ ዘሎ ካብ ግዜ ናብ ግዜ ብዘማዕበሎ ናይ ምሕሳብ ክእለት እዩ ካብቲ ሓሰኻ ተማሂሩ ዜማ ክገድፈልና ዝኽኣለ ማለት እዩ ስለዚ ሳክርድነስ ወይ ከዓ ቅዱስነት ኣብ ውሽጥኻ ዘሎ ዝምዕብል እዚ እንደገና ብዕምቆት ንክትሰርሕ ንክትፈላፈስ ንክትምህዝ ይሕግዘካ ማለት እዩ ይብለና ማለት እዩ ስለዚ ዲፕ ወርክ ኣብ ነውግዐሉ ግዜ ወይ ድማ ብዕምቆት ኣብ ምስራሕ ዲፕ ወርክ ብዝበለፀ ምስራሕ ማለት እዩ ካብ እነውግዐሉ እንደገና ሓደ እንታይ እንደገና ኣብዚ ሕግታት ከዓ ኣለዎ ማለት እዩ እቲ ሓደ ከዓ እንታይ እዩ ዕምቆት ክንሰርሕ እንተለና ብዕምቆት ብዝበለፀ ክንሰርሕ እንተለና ሓደ እቲ ዋንኡ ማለት እዩ ካብ ኢንተርኔት ካብ ዝተፈላለዩ ናይ ዘዓለም ካብ ዌብሳይት ካብ ዝተፈላለዩ ንዓና ዝርቡሽና ናይ ኢሜይል ይኹን ኖቲፊኬሽናት ናፃው ኮይና ብሰለስተ ነገራት ክንሰርሕ እንተለና ክንዕወት ንኽእል ማለት እዩ ሓደ እንታይ እዩ ገዳማዊ ብዕምቆት ምስራሕ ዝበሃል ኣሎ እዚ እንታይ ማለት እዩ ሞናስቲክ ፊሎዞፊ ኦፍ ዲፕ ወርክ ማለት እዩ እዚ እንታይ ማለት ገዳማዊ ብዕምቆት ክትሓስብ ክትሰርሕ እንድሕልካ ገዳማዊ ምዃን ምግላል ልዑል ውፅኢት ከተምፅእ ኢልካ ተገሊልካ ንባዕልኻ ምሕሳብን ምስልሳልን ማለት እዩ ቀለልቲ ስራሕ ሓዲግካ ማለት እዩ ተፈሊኻ ንበይንኻ ካብዚ ረባሺ ዓለም ካብዚ ብዕስለ ጃርጃር ኣብ ንብለሉ ኩነታት ኣብ ዘለናሉ ከይዲ ንስኻ ፍልይልካ ክትሓስብ ምኽኣል ማለት እዩ እቲ ቀፂሉ እንደገና እንታይ ክልቲኣዊ ፍልስፍና ዝበሃል ማለት እዩ ክልቲኣዊ ፍልስፍና ከዓ ኣብ ዲፕ ወርክ እንታይ ይኾን ማለት እዩ ሓደ ግዜ ብደንቢ ጌርካ ትሰርሕ ሓደ ግዜ ማለት እዩ ሓደ ግዜ እንደገና ዕረፍቲ ትብል እዚ ባይሞዳል ፊሎዞፊ ይበሃል ማለት እዩ ብክልቲኡ
عرفتون لك تسرحون مالتي إذن دجنا وتيس زلوا سرحنا خنسرح يحجزنا مالتيو chain method ولا إزيخ أنت أيو نأكل أو تنكرخ مالتيو زت أكم بتأخذ علي تصرحهم إزي سريحة إزين دجنا إزين دجالك تقول سؤال نأكل أو منك سقاط إزين دجنا consistent بالزلوا مالتيو ريتماتيك زبالون الله أبدي بورك مالتيو ريتماتيك أنت مالت ريتم كحلقة مسرح مالتيو إزين دجنا لعلم حساب زاد اليوم نجارات أوزي يدلينا مالتيو habitual nature وزي تعمل زوتر نخد كون زت زوتر بحر نخلوكا habitual نخون حكوينكا ريتماتيك ريتم كحلقة كسرح لك مالتيو كون نجناتي فلسفناوي أكره نجنا علتاو مزج مالتيو جورنال فيلسوف إنه ولا مالتيو جورنال فيلسوف أنتي مالتيو ريتوالايز مقبار مالتيو لومود مقبار كم سرعة موساد مالتيو إذن دقنا عمرنا كافت زدوك إسو وزنا برا دكات والعنا عبرابير ناس ناب عميق سرعة مقتاو مالتيو إذن دقنا ريتوالايز كان بلنت لنا أنا تمالتيو لومود مقبار مالتيو أبزين دقنا انتايو عبيتنا يفترا سرعة كفت أرزخ قالو توم حسبت ويد ما توم زي سرعة بوتان فترتي كم ارتست يحاسومو جند ما كم اكاونتان يصرحوا يزولو كم ارتست حاسيبكات جن كم اكاونتان كالكوليشن تفاطن مالت جن مجمريا جن كتحسب لك مالتي سلازي عوتنت اب سرح مالت بعنقت مسرح انت لنا دغاغيم كان مسرح ويدما ريتوالايز مغبار مالتي سلازي ريتوال نحر كوين وي كعلمود نحر كوينو فحفح يلن مالت تجديد كأيتصرحان قنات يابل كان مالت لمدي يخون اللي مالت السلازي بعنقات نخسر عبليس كان نخسر ريتوال كونو اللي غام لمدي تجورو مالت كأون نجنا زيوم نحرينا effective نخون زوم ريتوال نجنا وحس عاوز خونه بوتا ممرات إزيون أوفيس كخوني يخل أبز خونه سفر خوني يخل من نفشون كو خوني يخل أبجز خون أبز تخلل ويد ما أبناتك ميني لايبرر أبز لك أون أو خصر تقدر معدي جميل كابل خميكم تود أون كتل من لك مالتي عم صراحة خصر لا تلمس جميرس كميكم زو كم زود لك كتحسب لك هاي بالزم مصحف ديب ورك مالتي تاون دغنا سرح بخامه كم تدقف نت سرعه خامه تدقفو حدا انتاي من نقحنو ولا شاي كوني قلبون ولا قون قل مالتي كالي عندنا تاي مغبون اخل زغونه انرجي زلو مغبي خطوسر كم زلك مالتي اكلاو منقصاصون يدليك مالتي عميق سرع وكون ويدما مخاد منقصاصون يدليك بزعبا وكينو زين تايبن فلاسفه نيتشه واجا زلوم حسابات كتركب انت خينكا كتنقساس انت لقاي ويكا وكت جبر انت لقا ترجم زلوم حسابات فلسفناتن كتمنچو تخيلي خاي ولا مالتي ميك جراند جيستشرون ان حدا سور بوقس لو تخدم اندحلكاون اتلومود حاديكا نافت زي تلمدخت اتخم زلك ما زي قا قدميا بماحب عمرخ كيفيتكا نافت عميق صراحه مئتا مالتي هذا نقدر قينه مالتي كون دغنا دونت ورك الون كل غزيون كنسرح بعمقت كنسرح عند حاسيبنا بيننا خنسرح يبلنا مالتي بولص سرح نخسرح عند حكونا بمتحبارن بمتحغازني مالتي تمكرو شير اتغبرلو اتكافلولن ناي بعلخا كبرن كلتنون اتريقلو مسكالوت بزسرحا قطري مالتي ديسيبلينون حدوزي وساني يبلنا مالتي أربعة ديسيبلين يلي قمت محص ربي الماتي focus on the widely important أفتوانا أذكر أفتناي تكالكا ويد ما كم تكال ويد ما كم مريح أبتسادف له أفتي تكال مريح خطتذكر لك مالتي كاون بعقن بوصيتن زتا مسرته سرح كسرح لك بعقن بوصيتن إزيان وسنتي أنت عنده بيزنس زبلنا بيزي موقان مسرح مالتكم زي قال مالتي أم محياش وين حدا نجار مالتي لوج إنه لا مالتي كون دغنا تليد إنه لا دغنا حدش نجار أم مسا وين إزيان بزيان كتعكنا لك مالتي كيب compelling سكور كارد إزي وانت أيو سيلر أنا يتشتو خاون كله وكالو انتاي تلي منيره انت كيف هتسي مزبل شتو
ወይ ድማ ስኮር ካርድ ክህልወካ ይግባእ ማለት እዩ ታው እንደገና ካብ ውድቀትካ እውን ምምሃር ማለት እዩ ትና ውድቀትካ ክትኣምኖለካ ኣሜንካ ክስጉም ከም ዘለካ ማለት እዩ ዲፕ ወርክ ከም እንዳለ ይቅፅል ማለት እዩ ዳውን ታይም ዝበሃል እውን ሓደ ወሳኒ ነገር ከዓለው ዝመጽሓፍ እዚ ማለት እዩ ዳውን ታይም ማለት ቦዛን ምዃን ማለት ወይ ድማ በቃ ዝኾነ ነገር ካብ ስራሕ ወይ ካብ ዝኾነ ነገር ፍትሕልካ ስኽ ማለት እዩ እዚ ታይ ማለት እዩ ዳውን ታይም እንደገና ኢንሳይትካ ንኽሰፍሕ ኣስተውለትካ ይሕግዘካ ማለት እዩ ቦዛን ክትኮን ተለኻ ሓደ ግዜ ኣይትጽልኦ እዮ ማለት እዩ ንኽትሓስብ ኢንሳይትካ ወይ ከዓ ራእይኻ ንዝኾነ ነገር ንኽትሓስብ ይሕግዘካ ማለት እዩ እዚ እንደገና ሳብ ኮንሽስ ማይንድ ንኽሰርሕ እቲ ዓብይ ጎግል ጌልና እንቆጥሮ ማለት እዩ ከም ቫስት ጎግል ዳታ ጌልና እንቆጥሮ ሳብ ኮንሽስ ማይንድ ወይ ድማ ዘይንቆሕ ኣእምሮ ንኽሰርሕ ይገብሮ ማለት እዩ ኮንሽስ እንደገና ኣዝ ከም ናይ ገዛና ኮምፒውተር ወይ ድማ ዲስክቶፕ ጌርና ቀለልቲ ነገራት ንኽንሰርሕ ይሕግዘና ማለት እዩ እቲ ቀፂሉ እንደገና ኣብዚኦም እንደገና መገብቲ ዝኾኑ after downtime ሓደ ጥቕሙ ኢንሳይትካ ንኽውስኽ እዩ ዝገብር ማለት ኣስተውለትካ እቲ ካልኣይ እንደገና ንኽትነቓቓሕ ነቲ ኣእምሮኻ ዝምግቡ ማለት እዩ እዚ ታይ ማለት እዩ ኩነታት እዮም እዚኦም ፀሓይ ዓራርቦ ክኸውን እውን ይኽእል እዩ ኣብ ፀሓይ ዓራርቦ እንድሕር ገለ ኮይኑ ንኽትሓስብ ንኽትፅሕፍ ንኽትገጥም ንኽትምህዝ ንኽትፈጥር ይሕግዘካ ማለት እዩ ዝውዕል ሙዚቃ ኣብ ዘለዎ መናፈሻ እውን ሓደ እዩ ማለት እዩ ብምሸት እውን ክሰርሕ ከም ዘይብልካ እንታይ ዳ ኣፍቲ ንቑሕ ኣብ ዝኾንካሉ ቀትሪ ክሰርሕ ከም ዘለካ ማለት እዩ እቲ ቆፂሉ እቲ ዓብይ ናይዚ መፅሓፍ እዚ መልእኽቲ እንደገና እንታይ እዩ ኢምብረስ ብሮደም ማለት እዩ እዚ ታይ ማለት እዩ ምስልቻይ ወይ ድማ ምስልካይ ከመይ ከም ትዋፅኦ ማለት እዩ ኣብ ብዓሚቕ ክሰርሕ ክትሓስብ እንተለኻ ወይ ክትሰርሕ እንተለኻ ምስልቻው ኣለ እዩ ግን ክትሳላቸው እንተለኻ ኣቃልወኻ ክስእ እንተለኻ ኣቃልወ ክስእን እንተለኻ እንታይ ትቅበለካ ማለት እዩ ካፍኡ ታፍ ፎከስ እንድሕር ጌርካ ካፍ ፎከስ ዝገበርካ ካፍቲ ዘትኮርካዮ ናፃ ክትከውን ኣለካ እዚ ታይ ማለት እዩ ከይድብረካ ማለት እዩ በቃ እንድሕር ሞር ፎከሲንግ ብዘትኮርካ ቁፅሪ ክስልችወካ ስለዝኽእል ካብኡ ኢኻ ናፃ ክትከውን ዘለካ እምበር ካፍቲ ዕንወት ኣይኮነን ዕንወት እዩ እዚ ውፅኢት እዩ ግን ካፍቲ ፎከሲንግ ናፃ ትኸውን ፎከስ እንድሕር ነርካ ድሕር ግዜ ግን ካፍቲ ፎከሲንግ ግልስ ኢልካ ማለት እዩ ንኽትሰርሕ ትፍትህን ማለት እዩ እዚ እንደገና ሓደ ከይድብረካ ማለት ከይትሰላቸው እዚ ሓደ ናይቲ መጽሓፍ መጠንቀቕታ ማለት እዩ ካብ ዲስትራክሽን እንተ ኮነስ ካብ ፎከሲንግ ናፃ ክትኮን ኣለካ እቲ ናይ መጨረሻ ናይ ሳልሳይ ሕጉ ናይ መጽሓፍ እንደገና ኳይት ሶሻል ሚድያ ይብለካ እዚ ብግልጽ ማለት እዩ እዚ እቲ ናባና ኩሉ ስፔሻል ፍትሕ ዘለና ማለት እዩ ብዓሚቕ ክትሰርሕ ተደሊኻ ዕንቆት ዘለዎም ውፅኢታት ክተመዝግብ እንድሕር ኢልካ ዝበለፁ ስራሓት ሙህዘታት ክተሳካ እንድሕር ኢልካ ብዝተኻእለካ ካብ ሶሻል ሚድያ ናፃ ክትከውን ኣለካ ማለት እዩ እዚ እንደገና ሶሻል ሚድያ ኣብዚ ሕዚ ግዜ ግዜና ሰባቢርዎ በታቲኹ ኣተኩረትና ንኽብተን ገይርዎ ማለት እዩ ስለዚ እዚ ሓደ ዕንቅፋት ማለት እዩ ማሕበራዊ ሚድያ እቲ ኣብ ባህሊ እቲ ናይ ባህሊ ምትሕስሳብ ናይቲ ምቅርራብ ናይቲ ቤተሰባዊ ይኹን ናይቲ ማሕበረሰብ ዘሎ ባህልን ልምድን በቲኽዎ እዩ ኣብዚ ሕዚ ግዜ ማለት እዩ ሳይንቲስት እውን ኣብዚኦም ዝሓፁ ዘሎ ማለት እዩ ስለዚ ብዕምቀት ክሰርሕ ንሕልካ ካብዚኦም ብዝተኻእለካ ናፃ ክትኮን ክትክለለካ ማለት ሰባት ኣብ ሶሻል ሚድያ እንታይ እዮም ዝደልዩ እንድሕር ኢልና ሰባት ክሰምዕዎ ዝደልዩ እዮም ንስኻ ክትብሎ እትኽእል ሰባት ክሰምዕዎ ዝደልዩ ኢኻ ንስኻ እትብሎ እምበር ሓድሽ ነገር ኣይፍጠርን ማለት ኣብ ሶሻል ሚድያ ሓድሽ ነገር ፅሒፍካ እውን ተቐባልነት ዘይክትረክብ እትኽእል ኢኻ ማለት ስለዚ ሰባት ክሰምዕዎ ዝደልዩ ክርእይዎ ዝደልዩ ከንብብዎ ዝደልዩ ኢኻ እትዛረብ ወይ እትፅሕፍ ማለት እዩ ኣነ ኣተኩረት ክህበካ እንተኾይነ ኣነ ንዝብሎ ንስኻ ኣተኩረት ክትብ እንተለኻ እዩ ዝብል ሕዚ ኣብዚ ሓድሽ ነገር የለን ማለት እዩ ስለዚ እንታይ ዳ ምትኳር ወይ ድማ ዲፕ ወርክ ዘለዎ ዲፕ ወርክ ዓይነት ቲኦሪ ዘሎ ውፅኢት ከተምፅእ ንሕልካ ካብዞም ናይ ማሕበራዊ ርክባትን ዞም ኔትወርክ ቱልስ እንብሎም ዓርስኻ ከተግልል ክትከላኸል ክትጠንቀቕ ኣለካ ክትጠፍእ ማለት ኣይኮነን ግን
ميزانه بزخانه بروجرام بزخانه كسرح على كمال محبره ميديا تقم يول مالت ايكونن جن عتقاقما وسنتيوم نزي زمزن ومالتي محبره ميديا ويكع فيسبوك ندي حريلنا نخف التر ديب ورك تسريحو بقى بعنقت حاسيوم سريحمو زوكنبرغ بعنقت حاسيو سريحو ولو نعنا جن بعنقت كان حساب خلكلنا خمزي ولو مالتي كلهم زيهم اللي تيك توك بقى قالوا يوتيوب ولو كلهم في السوشيال ميديا نزلوا زيهم بعمقت بمحسابهم تسريعهم قدما نايدك السبات نايت حساس أتوكرتات سليوم مالتي سلازي زي إنا نايز مصحف زي تزعبه مال أخت مالتي سلازي خاب السوشيال ميديا مالت خاب نوتيفيكيشن a lot of things بقى زيهم زوم زي نقد كفت قلمله جيزي خان ولي بيت كان اتهم خبرات زبالو ناتكا هيابات تباخنا لك مالتي وزي امن تاخذ تقوموا نخل بعمقات محساب ويكع بعمقات مسرح مالت ا بوليتيكا ناخذ تقوموا لينا ا ايكونومي ا محبراو غداينا ول نتقوموا له مالتي ا بوليتيكا نحريلنا نابنت ايه ودك نحيلنا قالن احنا ازي كل غزي ان العلا حسابيو بعمقات سلازي تحدثت حدا غزي كاب كتشحن شو مونتن كتشحن تشحن أكبابي بعمقت محداس قال زبل هذا مسرح أمس ينيرو إيه يودا ولا حو حد مالتيو كحدث أنتو لجن أي تحدثن مالت جن بعمقت إلو سيمو ونيرو مالتي سلازي إذا بعمقت محداس كي تحدث حالفو دحر جزية ندات كمالله أو زي بس إحنا مالت بعمقت مسرح مالت أقول سلازي بعمقت أي تحدثن مالت خم أبنت نحريلنا مالتيو إذا أتوم مزجمنا يوم عواتاتن وتيتاتهمون بعمقت حسيبنا السلاسينا أي قصرنا يومن كلهم زيهم دا تدمروا أو زي بس إحنا لنا نعبنت كابتشن عسى حدا حاسيبنا نعبنت انتهيني رناي تجراي دحن النت مسكالوت هاجرات دودبانا يقلادو كابتشن عسى تسلسن كما يزي زبل ناي دحن النت صراحة أنت أي مسون بعمقت ده تصريحه زبل نحنا بعمقت كم زي تصرحه أو زي تورينا يوم مالتي سلازي بعمقت مسرح مالت اللي زيهم زد أقالليو أبصراحتنا ون أمويانا أو أوفيسات أب تكلات أبيت عيوتات كن كدنت أنت لنا سمويا أبي إنها نروح ومزلنا ويد ما نابز هنا حلاف أنت كيد أنت لنا حكايم كل جزية كافتي بعمقت مسرح ويكع بعمقت مقلقال زبها النقل بتاع مزرح حقيهم أكل نازي زلوا يسلزي بعمقت مسرح مالت أمويا خان أفتو فترة خان ترح أتوكيركا وصيت ممسع مالتيو بفلايد ما وزك فلا زمن زي distracted century ويكع زت هربشة كفلا زمن إلنا أنا كن حسب النقل قندم ما خا كابزي عرسنا كن كلاخل كم زلنا أيو إز مصحف ديب وورك زبل بناي كان نيوبورت زتها صحفت كبابي ناب كلتميتن اسران قص زلوا مصحف يوزي بدا مغيرو غاليصنا زلمو نلوم انتي زنبرنا مدلاو او زي ودي الله سلازي تخاتاتلكم نبتعامي إذا مسجن مساخ عبستفلاء مزحف كسعن الراخب حناق النيو ننبب بحساب نموجس يغني لي Mm-hmm.